نحمد و نصلي على رسول الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا اله الا الله محمد رسول الله قرة عيني بك يا رسول الله صلى الله عليه واله وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى اليك وصحبه يا سيدي يا حبيب الله لبيك يا غوث اعظم لبيك لبائک یا رسول اللہ لبائک لبائک اللہم لبائک قابل صد احترام عزیز طلبہ آئی دی اللہ پیتھی قرآن تھراپی طب محمدی صلی اللہ علیہ وسلم دے روحانی علاج دے سلسلے دی نشست وچ بھکھ دی کمی دا سنڈ نہ علاج دا سنیا سنڈ بادیان نار خوا پودینہ خشک کالا نون اجوین دیسی یہ ساریاں دوائیاں ہم وزن لے کے دا پاؤڈر بنا لو صبح دوپہر شام کھان تو بعد دو ماشے صفوف پانی دے نال کھاندے رہو انشاءاللہ بھوک دی کمی دور ہو جائے گی اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں دعا کر اللہ سونے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دا صدقہ بلا انتہا تمام بیماروں شفائے کاملہ عاجلہ عطا فرمائیں اللہ اکبر کبیرہ وما علینا الا البلاغ المبین